موت چکا گندی پیدا کو۔ بلوچستان ءِ شہر تربت ءَ سماجی گل ایس ایف اے بزاں اسکول فار آل ءِ چیردستی ءَ تربت ءِ ہندی ہوٹل ءَ ایس ایف اے ءِ یک سالے سرجم بوگ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ ایس ایف اے ءِ نودربر ءُ آیانی کہول ءِ مردم ساڑی اتنت۔ مراگش ءَ ایس ایف اے ءِ راہشون درویش عزیز، نبشتہ کار یلان زامرانی، استاد نذیر احمد ءُ نور احمد ءَ گشتانک دات ءُ گوشت کہ ایس ایف اے ءِ جہد ستا کرزیت کہ آ گریب ءُ نیزگاریں چکاں کہ وانگجاہ ءَ چہ ڈن انت، آیانی کہول ءِ مردم وتی چکاں گریبی ءِ سبب ءَ وانینت کت نہ کن انت، آیانی وانینگ ءِ ڈبہ ایس ایف اے ءَ وتی کوپگاں زرتگ۔ مراگش ءَ پد یک زاگے ءِ پت ءُ ایس ایف اے ءِ راہشون درویش عزیز ءَ گوشت۔ و اسکول فار آل ویلفیئر آرگنائزیشن ءَ مرچی کہ سالے کہ سرجم بوت، آئی ءَ درستیں وتی کہ ہما جوڑ کتگیں چراگ کندیل کہ آؤکیں 10 سال ءَ کہ آنی کہ ہما 10 سال کہ مکمل بی، آ وتی نیکسٹ سفر ءَ جنزاں، ایس ایف اے کہ آناں وتی کہ نوکیں پروگرام ءَ کہ دستگیری تے، آ ادا موجود اتاں۔ و اسکول فار آل ویلفیئر آرگنائزیشن مزید کہ وتی کاراناں تیزتر کن و مزید کہ جنزیتیں۔ و مئے پروگرام مرچی مول و مراد یکی تو مئے ادارہ سال سرجم ءَ و دومی کہ گوں ہمے گونڈوانی فیملی ءَ، گونڈوانی مردم ءَ مئے یک انٹریکشن ءَ کہ ما آناں صرف اے احساس دیائیں کہ ما شمئے ہرچ ایجوکیشن ءِ کہ جیڑہ بی، آئی ءَ شمئے گونڈوانی ہمراہیں۔ و ایس ایف اے کہ یک فیملی یے، و آ فیملی کہ احساسے، مارشتے، و آ کہ یک کمٹمنٹے، یک کمٹمنٹے کہ نام ہے۔ ما ہمے طریقہ ءَ، ہمے رنگ ءَ دیما جنزان کنیں۔ و شما لک منتوار کہ شما مارا اٹینڈ کت۔ اے منی گونڈو دو بوتگاں، منی وتی گونڈوانی ہچ منا گنجائش نہ بوتگ، من گریبی بوتگوں۔ اور ایف ایف آ آورتگا منی گونڈو برتگا اسکول ءَ وانگا، من چچو خوش بوتگوں۔ منی مثال گپ ہمیش کہ منی پہ آئندہ پدا ہمے حسابا منی چکاں بھی ببراں، دگہ بل منی لہتے ہمسائگ بھی ہستے، ایشاں بھی ببراں۔ من باز منتواروں۔ من نوں باز خوش ہوں کہ منی دوئیں گونڈو چہ ہستیں چہ بازار ترگا چہ آوارہ گردی ءَ بچتگاں۔ من باز منتواروں ایف ایف اے کہ ہستیں منی چک وانگا برتگنت، من چچو خوش ہوں کہ من چکا گندی پیدا کن۔ نوں ہچ گنجائش نہیں کہ ما سے چکی وانینت بکناں۔ من باز منتوار ہمشے کہ من چک وانگا داتگاں۔ چدو وت ما گوشگ بوت، ایس ایف اے ءِ اے جہد ستا کرزیت، گریبی چکاں وانگجاہ ءَ سر کنگ ءَ انت، تاکہ آیانی ءُ مئے راج ءِ باندات تہاردیم مہ بیت۔ زانتکار گوشنت، آ قوم ءِ پدریچ وانگجاہ ءَ کم، ڈن ءَ گیشتر بہ بیت، آ قوم گار ءُ بیگواہ بیت۔ ایس ایف اے انچیں چراگے ہزاروں کہولانی ہوری ءَ مئے قوم ءِ باندات ءِ روژنائی ءِ جہد ءَ کنگ ءَ انت۔ یات بداریت، ہما وھدا ایس ایف اے اے کاروان ءَ گوں جوانیں وڑے ءَ دیما برت کنت، شما اسکول فار آل آرگنائزیشن ءِ ہم کوپگ بہ بے۔ عکس کش امجد مراد ءِ ہوری ءَ سرفراز شاہ، تربت۔